بريڪنگ نيوز شامل ڪنداسين ڪراچي جي پوش علائقي ڊفينس جي فيز 6 خيابان سحر ۾ گهر مان ناري جو لاش هٿ آيو آهي، هٿ آيل لاش کي ايڌي ايمبولينس وسيلي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي، لاش جي سڃاڻپ 25 ورهين جي نبيلا ڌيء مسرور احمد طور ٿي آهي، پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي ڊفينس جي فيض 6 خيابان سحر ۾ گهر مان ناري جو لاش هٿ آيو آهي، هٿ آيل لاش کي ايڌي ايمبولنس وسيلي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي، لاش جي سڃاڻپ 25 ورهين جي نبيلا ڌيء مسرور احمد طور ٿي آهي، پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي مان ڪراچي جي علائقي ڊفينس جي فيز 6 خيابان سحر ۾ گهر مان ناري جو لاش هٿ آيو آهي، هٿ آيل لاش کي ايڌي ايمبولنس وسيلي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي، لاش جي سڃاڻپ 25 ورهين جي نبيلا ڌيء مسرور احمد طور ٿي آهي، پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي ڊفينس جي فيز 6 خيابان سحر ۾ گهر مان ناري جو لاش هٿ آيو آهي، هٿ آيل لاش کي ايمبولنس وسيلي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي، لاش جي سڃاڻپ 25 ورهين جي نبيلا ڌيء مسرور احمد طور ٿي آهي، پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي جي علائقي ڊفينس جي فيض 6 خيابان سحر ۾ گهر مان ناري جو لاش هٿ آيو آهي. ناظرين اوهان کي ٻڌايون پيا ته هٿ آيل لاش کي ايمبولنس وسيلي جناح اسپتال منتقل ڪيو ويو آهي. لاش جي سڃاڻپ 25 ورهين جي نبيلا ڌيء مسرور احمد طور ٿي آهي. پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي.